خۆشەویستان، ئەم کاتەتان باش. لە چوارڕیانی حەی عەسکەری پێکدادان لە نێو سێ ئۆتۆمبیلدا، ڕووداوی هاتوچۆ لە نێو سێ ئۆتۆمبیل. بەداخەوە ئەو بەو جۆرە زەرەرمەند بووە. با بۆ زانیاری زیاتر با بڕێنە لای عەقید ناظم یاخذ مفوز ريبوار. السلام عليكم. الله يساعدك سيد العقيد. لو مرحبا كلنا. اذا تشرح لي انت وصلت الحادث كنت موجود هنا لو مفوض ريبوار موجود؟ لا، كان قبلي مفوض ريبوار. انا بعد حسب معلوماتك على الحادث؟ حسب معلوماتي على الحادث ابو الجيب ضرب الاشارة الضوئية، لان بين ابو الشوفر لي كان سرعة شديدة. نعم. وعدم اتباع الاشارة الضوئية. فمن هناك كان جاي هذا صاحب السيارة الهونداي. هذا نقطة الاصطدام بين هنا يعني. بين. تمام. تۆ لێرە بووی؟ بەڵێ قوربان، من لێرە بووم. من لە شوێنم ئەوەیە ئیشارە بۆ مروری نەکەم. ئەم سیارە ڕەشە ئیشارەی خۆی نەبوو، یەک دەنگ ئیشارەی خۆی نەبوو. ئەم سیارەی لێرەوە هات. یعنی ئیشارەتی بەڵێ لە ئیشارەتی دا هاواشم بۆی کرد، زۆر هاواشم بۆی کرد، هەمووی شایەتە. ئەلێرەوە سیار ئەلەنتراکە کەمێ سرعەتیە بوو، ئەلەنتراکە لە کاتی دەرچوون سرعەتیە بوو، سایدی خۆی بوو، گڵۆبی سەوز بوو، بەس ئەلەنتراکە سرعەتی خۆیە بوو. ئەمیش لێرەوە هات. زۆر هاوارم کرد بەداخەوە. ئەم حادثەی لێرە دروست بوو. ئەو سیارە ڕەشی تر لە شوێن خۆی عەدەم نیشاری مروری خۆی بوو، وەستا بوو، هیچ کێشەی نییە. ئەم سیاران لەوەیە. بەڵێ ئەم سیارە لەوەیدا ڕەشەکە لیدا. بەڵێ لێرەش دووبارەیەکەمەوە، لێرە سێ زامارەیە. ئەوە تانیە، ئەوە قلە دوانیان لێوەیە، دوانیانی برد بۆ خەسخانەی ئازادی. تۆ وتت تۆ سیاری ئەمە سیارەکەی تۆ؟ تۆ وتت لە ئیشارەتم نەداوە، وەنیە؟ یان ئەوەی من سەوز بوو. لە ئیشارەتی ناوە. ئیشارەتی دا تەمەعەدی نەزەشم لەگەڵ بوو، شایەتم. تۆ لە کوێ هاتی؟ سڕەی خۆی بوو. تا. عەفوەن. ئەلەوێ من شایەتشم هەیە، سێ سیارە بوون پێکەوە. ئەلێوە دەرچووین، ئەو پێش من دەرچوو، من لە دوای کەیەکە دەرچووم، مع العلم سەوزیش بوو. ئەلێوە هاتم حەسەب ئوسوڵ گردمەوە، بەس کە بدایەت لێوە دەرچووم سێرم کرد سیارە نەبووە. الحەقی گەیشتمە ئێرانە. پێش تۆ سیارە دەرچوو؟ سیارە دەرچوو تەواو، کەس نەما، چۆڵ بۆ یانە. نە تۆ لە من تۆ ئەڵێی پێش من سیارەیەک بەڵێ، بەڵێ. بەرەو کوێ ڕۆشت؟ ئەو هاییەوە هات، ئەگەر باتە ئەویش وابە لێویش هێدا. ئەلەنتراکە لێویش هێدا. بەڵام ئەو هاییەوە ڕۆی کێیە بوو؟ من کە ئەوهاوە هاتم خۆم گردەوە لێرە، سرعەت نەبووم، لە سەوزیش بوو دەرچووم، بەس ئەو چونکە سەریع بوو دووبارە نەوێش بۆستێتەوە، لێمی دا فڕێمی دا. و ئەوە تا دیارە عەکسی کردەوە، سیارەکەی عەکسەوە کرد، ئەوەنە با سرعەت لێمی دا. یعنی تۆ گڵۆپ سوور بوو یان سەوز بوو قوربان؟ شایەتیشم هەیە سیارەکەی تەکمەوە، نە ئەیناسم نە ئەم ناسیە، خۆی بۆ خوا وتی من شایەتم کە سەوز بوو. با بڕێنە لای ئەبوو جێبەکە. وەجدی، سەید وەجدی، با بڕێنە لای. کامتان سایقە؟ سایقە بردوویە دوومە مستەشفا. ئەی ئێوە چین لەگەڵی سەرکەوتبوون؟ لەگەڵی سەرکەوتوین، بەڵێ. چۆن بوو حادثەکە؟ وەڵای ئێمە هاتین لەسەر سایدی خۆمان، ئیشارەکەش سەوز بوو. ئیتر ئەو هات زۆر سەریع بوو، لێمانیدا و ئاواتان. ئەی سایق قسە لەکوێیە؟ سایقەکە بردوویەتی بۆ مستەشفا، بۆ خەسەخانە. چی بریندار بوو؟ وەڵا هاوارێک لە ناو زگی. ئەی درکی ئەوە چەند کەس لە ناو سیارەکە بوون؟ 4 نەفەر. ئەی ئەوانەی کە؟ ئەوانەی کە سایقەکە ئەوەی تری- سایقەکە ئەوەی تریش لەگەڵی ڕۆیشت. ئەویش وەزعی تەندروستی ئەویش باش تۆزێ باش نەبوو، هاواری لە شانیە کرد. باشە، حەزتان ناکرد خێرایی بەرز بوو ئۆتۆمبیلەکە سایق؟ نا، نا، ئێمە خێرا نەبووین. ئەی باشە چۆن هاتنە سەر ئێمە یان ئەو لێمانیدا ئەو تر لە دەستی گڵۆپەکە ڕوات. سەوز بوو؟ بەڵێ سەوز بوو. ئیسە تۆ ئەڵێی سەوزە. بەڵێ. ئەویش ئەڵێ سەوزە. ئێمە ئیسە ئەبێ ئەو هەردوو مرورەکە ئەڵێن مرور سایدی و پۆلیسەکە خۆتانە و ئەڵێ سایدی ئێوەیە، بەڵام خێرایەکەتان بەرز بوو. بەڵام وەکتر ئەوەی تر ئەڵێ من، گڵۆپ سەوز بوو، مرورەکە ڕێ نە، ئەوەی ئەو سوور بوو لە ئیشارەتی داوە. بەڵێ. بۆ زیاتر خۆشەویستان، وەک دەبینن طبعاً زەرەرمەندێکی زۆر، سێ کەس بریندار بوونە. فەرموو سەیریکە سیارەکە ڕۆشتێتە سەر شۆستەکە لەو عامودێکی داوە. جگە لەو ئۆتۆمبیلانە زەرەرمەندێکی زۆر بوونە، زەرەرمەندێکی مادی، زەرەرمەندێکی معنەوی خۆیان بەهۆی خێرایی بەرزەوە پابەند نەبوون بە ڕێنمایی و یاسای هاتوچۆ. لە گڵۆبی سووریدا بووەتە نەتیجەی ئەم ڕووداوە. ئیسە بۆ زانیاری زیاتر، بۆ تەکید کردنەوەی بزانە مقەسەر لای کێ ئەبێ سەیری ئەو کامێرانە بکەین. خۆشەویستان کاتێ ئەڵێن قایشی سەلامەتی، کاتێ ئەڵێن خۆت ببەستەرەوە شۆفێری بەڕێز ئەو ئەنجامەکەیەتی. ئەگەر بەهاتایە خۆی بەستایەوە بۆ شێوە ئەوە تەبعەنەوە کە خێرایی بەرز بێت کە ڕووداوی هاتوچۆ ڕوودا سەری بەو شێوە لێرەوە دەرەچێت. هەرچەند لەخوا بەجات بێ سەلامەتە بریندارەکەی وانییە، بەڵام کە پێتان ئەڵێن خۆتان ببەستنەوە ئەو ئەنجامەکەیەتی. لێرەوە دووبارەیەکەم بۆ هەموو شۆفێران، ئەو کەسانێک کەوا لە ناو ئۆتۆمبیل دانیشن قایشی سەلامەتی ببەستنەوە بۆ ئەوەی تووشی ڕووداوی نەخوازرا و دڵتەزێن نەبن. بەڕێزان لە کاتی دانانی مەفرەزە بازنە طبعا سەرپێچی لە هەموو شوێنێک هەیە، لە هەموو کاتێک هەیە. ناو مەفرەزەکەیش سەرپێچیان کرد. ئەم بەڕێزە side ی خۆی نەبوو، side ی ترێلەکە بوو، کەچی پەلەی بوو نازانم تر لەبەرچی هاتە side ی ئەو، بەو شێوە زەرەرمەند بوو، تووشی ڕووداوی هاتوچۆ بوو. بەداخەوە یعنی ئەگەر نەختێک سەبر هەبێ، ئەگەر ڕێ بدەین بە یەکتر سەبر هەبێت، جار وایە ئەبینی کاتێکێ پێچەکاتەوە یان U-turn ەکە ئەوەی تر ڕێی پێ نادا، زیاتر بۆ ئەشێرێ. نەختێ با هاوکاری یەکتر بین بۆی تووشی ڕووداوی هاتوچۆ نەبین. ئەمە ئیسا فەقیرە، ئەمە نازانم ئەم دوو دەرگا بە چەند چاکە کرێ، احتیمالە بۆ یاغیتیان نەبێ ئۆتۆمبیلەکەی نرخی دابەزێت، هەرچەند خۆی تەعتیلە بێ یەک دوو سێ ڕۆژ لای fitter و تەنەکچی بۆ یاغچیە بێت. هەر حاڵ ئێمە داواکارین لە هەموو شۆفێران پابەند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ، هەنێ سەبرتان هەبێ، یارمەتی یەکتر بن، ڕێ پێ دەقەی چیەکە ئەو پەڕی دوو چرکە بۆ پێنج چرکە فەرقەکەیت لەوە زیاتر نییە. دائما ئۆتۆمبیلی بار هەڵگر گەورە نابێ لای ڕاستی بگری. تۆ شۆفێری ئۆتۆمبیلە گەورەکەی دائما ئەو زاویە، زاویە العمياء پێڵن، زاویە المەیتی پێڵن، نایبینێ. قسەکەم ڕاستە یاخودا؟ تۆ ئەو شوێنە نابینم، لای سەکن نابینم. بە هەرچی حاڵێ بێ من ئەتوانم خۆم ڕزگار کەم، بەس بۆمان ڕاست ئەم برادەرە لە side ی خۆی بوو، بەڵام جەنابت وا دیارە پەلەت بوو. ناوەڵڵا. ئەی باشە بۆ هاتە side ەکەی تر مامۆستا گیان؟ بەس لەبەر ئەوەی لەم لاوە دائما سيطرەکان إشاراتك لم لا بيتو ڕێکخرا حمود تصوركم ابو انه اللي ليران. هەر حاڵ سەلامەتی إن شاء الله. هیوادارم ئەوە دووبارە نەبێتەوە إن شاء الله، مادام خۆتان سەلامەتی کێشێ نییە. تەواو تەواو. خۆشەویستان بەڕێزان، ئێمە کە ئەڵێین ئۆتۆمبیلی بارهەڵگر، ئۆتۆمبیلی بەرز، دائما کە ئەڕۆیتە پێش ئیشتیازەکەی با بڵێن بۆ نمونە وەکو ئەم حاڵەتە لای ڕاستی ئۆتۆمبیلەکە مەگرە بە هیچ شێوەیەک، لەبەرەوەی تووشی ئەو حاڵەتانە بی. شۆفێری ئۆتۆمبیلە بەرزەکە بار هەڵگرەکە لای ڕاست نابینێ، ئەوە شوێنێکێ پێڵێن الزاویە العمیا یاخود زاویە المیتە. لەبەر ئەوە ئەبێ هەموو شۆفێرێک ئەو شتە بزانێ. ئۆتۆمبیلی بار هەڵگرت بینی یاخ ئۆتۆمبیلی بەرزت بینی پاسیش ئەو ڕێ مەگرێکەوە لە لای ڕاستەوە ڕوا بۆی وازی لێبێنە، لەبەرەی تۆ نابینێ، بۆ ئەوەی دڵنیابی تووش ڕووداوی هاتوچۆ نەبی. يعني بصراحة هذا عدد قوي. أنا ما عندي إيمان بالمخالفات فقط، عندنا إيمان بالتوعية المرورية والإشادات المرورية. القصد مو فرض الغرامة، القصد سلامة المواطن وخدمة المواطن أهم شيء. يعني أبسط شيء على حزام الأمان، السيد معالي الوزير أكد على حزام الأمان. قسم من المواطنين، قسم من جيل المثقفين، يعني يقول شنو فائدة لبس حزام الأمان؟ طبعا هذه حزام الأمان أول قرار هذا قبل سنين طلع من الولايات المتحدة الأمريكية. السرعة الشديدة ايش راح يسوي بالشخص أثناء قيادة المركبة؟ يعني هاي السيارة. اذا مو سرعتها عالية اكثر من 120 ما يصير بها الحادث المروري. يعني عندنا مخالفات عده داخل المدينة وخارج المدينة. نتمنى من السواق الالتزام بالتعليمات والارشادات المرورية حتى يقيك عن الحوادث المرورية لا سامح الله. هاي عندنا سيارة حمل كبيرة مقلوبة، طبعا هذا من الجسر واقع. هاي الدراجة بالمناسبة، اي حادث دراجة ويا السيارة، المعلوم عندنا كاهالي كركوك المواطنين اي حادث سير مع الدراجة والمركبه يعتبر سائق المركبة مقصر. لا، هذا الكلام مو منطقي ولا صحيح وفق القانون، وفق قانون المرور اللي شرع انه الدراجة تعامل معاملة مركبة، هي معرفة كمركبه، يعني اي تقصير او اي قوانين وارشادات وتعليمات مترتبة على سائق المركبة مترتب على سائق الدراجة. ما معناه اذا سائق الدراجة مقصر يعتبر ضابط التخطيط يقصره، يعني هو اللي يقصر، يعني ماكو شيء انه انت دعمت سائق ماطور وانت المقصر، ماكو شيء، يعتمد على تخطيط ضابط المرور. طبعا كلها سرعة شديدة وعدم ترك مسافة امان، والموبايل طبعا دور جدا مهم. طبعا هذا اثناء الحادث اخذنا صوره التقطنا، هذا 145، طبعا نقص من عنده 10، يعني زيد 10 يصير 165، عفوا 165 راح يصير. يعني اثناء الحادث اوتوماتيكيا راح ينزل. هذا كل حادث قوي راسا يقفل الجيت مالت السرعة وينزل 10 طبعا، يعني سرعته كان 165، يعني 165 انت بشوارعنا ما تتحمل، يعني سرعة جدا كبيرة، فتتعرض الى حوادث مروريه مميته، وخاصة هاي الحوادث تكون خارج المدينة في الطرق الخارجية. تفضلوا هاي السيارة، يعني عندنا مجموعة من الحوادث. ذاك اليوم قبل شهر تقريبا يم قريب على التازه حادث مروري راح به ضحيته 3 اشخاص مع الاسف، بسبب هو السرعة الشديدة وعدم الانتباه وفقدان السيطرة. المركبة السائق اللي جاي من المقابل اللي هو كرين فقد السيطرة على المركبة، صعد على الرصيف، توجه الى ال side الثاني، تفاجأ بوجود مركبة نوع pick up double قماري يستقلوها 4 اشخاص، هم بطريقهم ما عنده مشكلة. يعني هسه الواحد يقول لك اني سائق وما اخاف واني جاكي، هذا الكلام مو صحيح. مثل ما شاد بسيد مدير مرور، ايش قد ما تكون سائق مضبوط مقابلك مو سائق. فتفاجئوا بهاي السيارة، صار حاله راح ضحيته 3 اشخاص والرابع وضعه خطر، ما ادري عاد الله يشافي. فعندنا هسه منو يعرف هاي نوع السيارة شنو، يعني شنو نوع هاي السيارة الموجود به عجبه، يعني وين صاروا؟ يعني هاي كلها السرعة الشديدة اخواني. يعني الالتزام بالقوانين والانظمة المرورية تصب من مصلحة المواطن السائق، مو بس السائق، مستخدمي الطريق. في بعض الاحيان السائق ملتهي بالمسجل او بالموبايل، او هذا الشخص اللي بصفة خلينا نقول زوجته، مو وقت الكلام اثناء القيادة. هسه عوفها، مو المشاكل بالبيت حلو، يعني تصير عندنا هاي الحالات. انا من اقول لك هذا الكلام من مصدر اقول لك اياه، لان احنا يوميا عندنا حوادث مروريه. فنتمناه من الكل، يعني لا السائق لا تشغله، الطفل اللي وراء الام او الاخ ايا كان، حاول ان تسكته او تنبهه انه لا يلح على السائق، لا كل شوية يتكلم معاه، لانه يفقد السيطرة. السائق ملزم انه يكون تركيزه 100% على الشارع، لانه عندنا مفاجآت الطريق، مفاجآت الطريق ما حد يتوقعها، لا سامح الله اجلكم الله حيوان طلع قدامك، سيارة قدامك الاطار مالها انفجر او صار عنده عطل او توقف مباشر. فاذا انت ما تارك مسافة امان بينك وبين المركبة اللي قدامك راح تسبب الى مصيبة، كارثة، حادث مروري يروح بها ضحايا اكيد 100%، لانه انت سرعتك اكثر من 100، فكل ما تزداد السرعة فالشخص معرض الى فقدان ارواح اكثر. طبعا هاي الحوادث اللي عندنا. بالمناسبة راح نعرض لكم مجموعة صور اخرى، عندنا فيديوهات راح نشوف لكم اياها آلية العبور. طبعا هذا الفيديو لو تلاحظونه هذا طبعا ب90، هاي الفيديو هاي المرأة تعبر الشارع، بس لاحظوا لي عليها من تعبر. احنا عندنا هنا راح نعيد الفيديو احسن بعد. يعني احنا مشكلتنا بصراحة جاي نعاني من شيئين. اولا شوف هسه خلينا نعيد الفيديو قبل لا تعبر. احنا عندنا قانون ثابت، عبور المشاة من اماكن المشاة، اما خطوط العبور او الجسور او الانفاق، هاي واحدة نقطة راس السطر انتهينا. ثانيا العبور يكون التأكد من خلو الشارع، نظر إذا كان ال side من اليسار، تباوع يسار ثم يمين ثم يسار. ليش أنت تباوع يسار يمين؟ هاي الفترة من تباوع يسار ترد إلى اليمين، هاي راد لها أقل شيء ثانيتين، يجوز سيارة مسرعة بهاي الفترة تجي أنت مالك ما منتبه، يصير حادث دهس. حتى نحافظ على أرواحنا والاشخاص اللي ويانا لازم نتاكد من خلو الشارع 100%، والسيارات كل شخص عنده هاي من رب العالمين، يعني يشوف السيارة يعرف خلال قد يوصل، يعرف يعبر لو لا. احنا مشكلتنا بصراحة نعاني من العنصر النسوي، خاصة النساء العجائز خلينا نقول. ان فرضا على سبيل المثال ثلاثة يعبرن، وحده تعبر الشارع، وحده توقف نص الشارع، وحده ترجع. يعني حوادث الدهس أكثر شيء من النساء، هاي وحدة. اثنين البنات أو النساء بشكل عام تعبر. هسه احنا ما نقول باوعي على السائق، هسه شيلي راسك باوعي على السيارة، على لوحة السيارة، يعني هاي مصلحتك. يعني السيارة من تجي شوفوا إذا تلاحظون هاي البنية أول ما تنزل بعد تباوع، توصل السيارة يمها يلا تباوع على السيارة، هذا أكبر غلط. ثانيا العبور يكون بشروط من امام المركبات الكبيرة، عبور المشاة غلط، لانه اني سايق اكو سيارة قدامي كبير، فرضا خلينا نقول باص او سيارة حمل، اذا الشخص يعبر من قدامه اني ما اشوفه، شو وقت اشوفه؟ اوصل يم السيارة الشخص يطلع يلا يشوفه، يعني ماكو مدى رؤية، ماكو. لو مهما يكون الزم brake، لو brake مالتي مهما يكون قوي ما اقدر اسوي كل شيء، راح يصير حادث الدهس. ما معناه يكون العبور من خلف المركبات الكبيرة. هسه هاي نفس الحالة، السيارة عالية تمام، مو كبيرة بس عالية، خلي نشوف بس لاحظوا لي على وجه البنية المرة شلون ما تباوع على الشارع، شوفوا تفاجأت. طبعا هاي اللي يشوف الفيديو يقول هاي توفت، الحمد لله طابت وصارت زينة. راح نراويكم فيديو اخر هم نفس الحالة. شوف هاي نفس الحالة، شوف هذا الرجال الشايب نزل من السيارة ما منتبه ما يباوع، شوف يعني عندنا مشاكل بصراحة. يعني هذا أنت من تعبر الشارع لازم تلتزم التزام تام، يعني هاي لمصلحتك الشخصية. يعني الشايب هذا لو منتبه للشارع، شوف أول ما نزل بس باوع، شوف عبر ما يباوع، شوفه المشكلة هنا. طبعا أبو الأوبل راح ما ضبطناه، بعدين ورا فترة ضبط شو اسمه. عندنا بعد حادث آخر راح نراويكم إياه. ها؟ شوف هاي السيارة شلون اجت بسرعة عالية، طبعا سكران هذا شوف شلون اصطدم بيها وين أخذها. يعني السيارة هاي واقفة بمكانها ما عندها أي مشكلة. خلينا نعيد الفيديو. بيضة راح تجي، يعني فقد السيطرة. ها شوف اجتياز، شوف اجى من هنا اصطدم بها وين اخذها، والولد اخذوه للمستشفى. طبعا يعني احنا الغرض من هاي المحاضرات هي توعية مرورية للحث من الحوادث المرورية، هي معادلة رياضية، كل ما تقل المخالفات المرورية والالتزام بالأنظمة والقوانين المرورية اوتوماتيكيا راح تنخفض نسبة الحوادث المرورية. طبعا باسمي وباسم سيد مدير مرور محافظة كركوك وباسم مديرية محافظة كركوك أشكركم، ونتمنى أن تستفادون ورسالتنا توصلوها لكل من يستفاد من هاي الرسالة، أنه الالتزام بالقوانين والأنظمة المرورية للمصلحة العامة لمصلحتك حتى لا تأذي أحد ولا تتأذى. شكرا جزيلا. بینەرانی خۆشەویست سڵاوی خواتان لێبێ، ئەم کاتەوە هەموو کاتێکتان باش. دیسان هاتینە لاتان بۆ پێشکەشکردنی بەرنامەی ڕێبەری هاتوچۆ. بڕگە و بابەتی بەرنامەکەمان ئەمڕۆ لەسەر قایشی سەلامەتیە. بینەرمان بن. چۆنی؟ باشی؟ ئەو جامە داگرە؟ ئێ باشە بۆ پەردەدانەوە؟ ئاسا یەکەمەوە بەسەرچاو. بۆ پەردەدانەوە؟ بەسەرچاو یەکەمەوە. مەمنوعە بەسەرچاو وتم. من سیارەیەکە وتۆ. سیارەکە لەو پێشە داگرە. راقرة محمد، اسحب الاجازة والثانويه مالت البيئة. ليش ما شاد حزام؟ والله هسه صعدت منك. ها هسه حاليا انت تسوق سيارة لو لا؟ بلا سوق بالشارع وتعفيني. يلا شد حزامك. أشكر. هذا لمصلحتك. يلا توكل. ليش الرقم بس هنا؟ مسوي حادث والله، سويت معجون قالوا شتا لحد ما يصير. يعني ينشف، يعني بعدين اصبغه لحد ما اصبغه واشده. بس لحد ما ينشف المعجون واروح اصبغه واحط الرقم الجديد. اعطيني اللوحة بلا زحمة. يعني هذا مكانه مو هنا يعني هسه انت مكملة غير ترتبه ترجع المكان. والله بس قلت اصبغه ان شاء الله. بس يا عيني هسه انت هذا مخالف. فاحنا ما يصير احنا كل ما واحد عنده مخالفة غلط ارشاديه. احنا هاي المفرزه مالتنا انت المفروض هسه تروح تثبته. يلا توكل. السلام عليكم. والله ليش ما شاد الاحزاب امان؟ قريبه من الطول للطول لهنا. ما افتهم. اقول قريبه كلش يعني من هنا لهنا. البردات مخلي هسه فتحت البردات. لا والله ما خلى حرام. هاي لا هاي بردات كانت مال قدام. ما يخالف ممنوع ما يصير ماما. شدي حزامك يلا. شايلتهم عزيزي. حزام شدي هذا لمصلحتك. والله اذا تعرضت لحادث مروري لا سامح الله هذا ينقذ حياتك. كركوك كلها تدري انا يوميا لابسه حزام. اي تمام. هسه انا ما اعرف ايش عجب. انا ما شفتك لابسه حزام. يلا توكلي والله وياك. يلا. ليش ما شاد حزام ماما؟ والله نسيت من طلعت يعني كل يوم اشده. المفروض تشدين الحزام. صار. عادة العنصر النسوي سايق عندك اجازة سوق انت مو؟ اي عندي. المرأة تصير مضبوطة يعني تلتزم. صحيح ايوه كل مرة المفروض تشدين هذا الحزام لمصلحتك. صحيح. شدي الحزام. شكرا. يلا. هسه تمام. سدي الحزام حتى لا سامح الله اذا تعرضت لحادث ينقذ حياتك. صحيح. تفضل يلا يلا ماما. هلو. ليش ما شاد حزام حجي؟ والله ناسي. ها؟ والله ناسي. يعني انت دوم تشد حزام؟ اي اشد بس اليوم طلعت مستعجل وناسي، اعذرني يعني. يعني هاي لمصلحتك لو لا لمصلحتي. تمام؟ إيه. المفروض لا انا اشوف لا شوف لابس عقال، انا رئيس قسم في نفط الشمال. نعم. البس دائما. معناته شنو؟ اي بس طلعت مستعجل. انت رسالتك للسائق. لا كلامك سواق كركوك. انا انصحهم. يشدون حزام. انا انصحهم. تمام شد حزامك. بارك الله بيك. ممنون. هاي طبعا تصب لمصلحتك. ممنون. يلا شد الحزام توكل. شوني؟ عليكم السلام ترى. ليش ما شاد؟ والله عاطل. عاطل؟ اي والله دحك. شوف عاطل غير تصلحه يعني. والله عيل قبل يومين عطل ما ادري رطوبة صاير بي. رطوبة شعلة. جرى اشوفه. تقول يا الله. والله والنعم به. ادري هو جهاز انا دحك مثلا. لو اريد من زمان شفتكم. موبايل حتى يصير بيه. انا لو اريد اغش من بعيد شفتكم اقدر اشده. ايش كلامك؟ ما تقدر تشده هذا ما يشتغل. لا قصدي يعني ما بس عاطل. اي لو يشتغل كنت تحطه. مو حطه اي بس ما اي فصار رطوبة بيه خلي يومين صار والله. المفروض تصلحه يا اخي. اصلحه هذا لمصلحتك. عيني. هسه تروح تصلحه. احنا ما نريد كل لا غرامة. احنا اليوم توعيه. احنا ما نريد نغرم. احنا بهالعمر هذا ما هو مال. المفروض من عندك انت تعرف احسن من عندي. المفروض تصلحه. انا ما اقبل كلمة عليه. توكل. عليكم السلام. شوني؟ مو قايشنا بس هو. استدرتم ها. صح حاليا تو سيارة لي اخريانا. استدرتم. ابي بس ونيا؟ سزاكي 50,000 دينار. بەڵام ئمڕۆ ئێمە تەوعەیە. زیاتر بۆ ئەوەی لەبەرەوە تۆ سوودی لێبینی خوا نەخواسە تووشی ڕووداوی هاتچۆبی ئەوە ئەتپارێزێ. قایشەکەت بەستە؟ ئەوە تۆ سوودی لێبینی یعنی من وایە؟ یاڵ قایشەکەت بەستە بڕۆ خوا حافیز نەبێ. قایشت ئیستە بەستی؟ اي والله لو استدرتم ليه. لو ناوب مستدرتم. مرورت نبينا لا بس. حقيقة خوي الطريق خارجي مهمة راسك فيه بليم. مهمة أو قانونا أو كسيارة سلف اللي يدعى بقاش بس. راست لي. لبروي كان هذا روداي وناو شار رودات خێراکەشی بەرز نییە بەڵام بەرامبەرەکەت خێرایی بەرزە توش ڕووداوی هاتچۆبی ئەوە ئەتپارێزێ. وایە. هیوادارم دایم بی بس. إن شاء الله. ڕۆ خافیز. السلام عليكم. شلونك؟ ليش ما شاد حزام؟ والله احنا بالداخل ما نشد حزام نمشي 20 30. حتى لو 20 30. وين اكو 20 30 داخل المدينة؟ ما عبرت ال 40 تمشي 80 في بعض الاحيان. بالداخل ما نعبر احنا. ما يخالف انت مو مسرع مقابلك مسرع صار حادث لا سامح الله هذا الحزام ينقذ حياتك. ان شاء الله. المفروض انت واللي بصفك بصف السائق اللي ورا كلهم شد حزام. ان شاء الله. شد الحزام هذا لمصلحتك طبعا. ان شاء الله. اليوم احنا توعيه مروريه ما نريد نغرب هسه. تمام توكل. نجسن والله الحمد لله صار. ليش كل بغلامي؟ والله يا ضمن تزول منا؟ اه اذا شخارتو تمام. والله يا ضمن شخته يخبوك مصلحاتو بسنة ان شاء الله. لا سامح الله بالحادث وصبو تمام حماية درسان حماية درسانه لا سامح الله. تمام دي تمام؟ تمام. يلا كل شاغو بغلا بو حزام الامان بو مهم بالشيء ده مگر هر سائق التزام يتسم بو شيء. يلا خرشاوه بغلة قتله ساوده. قتله ساوده. يا الله السلام عليكم. هلا حبيبي خالي. شلونك؟ الله يحفظك. ليش ما شاد حزام؟ والله هسه صعدت ثواني. وانا اعرف دورية هنا موجودة. المفروض بس شنو اورط. تمام؟ تمام. شد حزامك. تأمر. هذا لمصلحتك طبعا. صح. تمام، يلا شد حزام حتى لا سامح الله اذا تعرضت لحادث مروري هذا ينقذ حياتك. الله يساعدك. شلونك صديقي؟ سلمك يبارك فيك. ليش ما شاد حزام؟ والله يا عمو ما عيني؟ بنزيخانه وما شديت. جيت بالبنزيخانه وما شديت. يعني يجي من بنزيخانه ما يشد حزام؟ لا ويانا قريبه وهنا وقفتنا مو بعيدة. مو بالشارع؟ اي نعم. معرض الى حادث مروري باي دقيقة لا سامح الله. نعم بلى صحيح. اذا شد الحزام ما تمام؟ نعم. تستفاد من عنده. يلا شد الحزام. اليوم توعيه مروريه، ما نريد نغرم احد. رحم الله والديك. حتى لا يقولون مرور بس غرامة. رحم الله. هاي توعيه الك لمصلحتك، توكل. اي توبوا اخونا بس يوتو. والله امنا لها توبوا اخونا بس. والله مش خوفنا بس بس لقصة بيستكبه. كواخوانا بس نوا ولا 16 خوينا بس تو يا تولا 16 كواخوانا بس نوا يلا اخوانا بس او هشتا بكينا بيست بفيتشوانا بيست كبكينا هشتا يلا خذ بس ترى اما سزاكي 50000 دينار بەڵام ئمڕۆ ئێمە تەوعێ دەرچوونە، ئەمە هەموو شتێک نابێ بە سزادان و بە غەرامە. دەستان خۆش بێ، دەستان خۆش بێ. وەکو ئامۆژگاریەک، وەکو ئەوە تۆ سوودی لێبینی ئەو قایشە. بەفعلی وایە، وایە، بەفعلی وایە. هیوادارم دایم بیبەسی. تەواو دەست و خۆش بێ. برامانەت خوابی. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. شلوني؟ حياتي ما مصر سلساوة. والله ما مصر وانا مشغول معك شكلنا مستشفى بخوا اوراما. سلامتي. اورام اوراما وانا عجله متوتر بخوا. اغبي بس چنيكي بيشي كاتك فرم بزانا. دقينا. هموي بخوا حزم لفيلني ام تويلي ابي بس بخوا فكر متوتر اخوا. راسك. بەڵام ئەوە مامۆستا گیان ڕاستە لە ماڵ معاوەقە هاینم بۆی کڕین حسابم بۆی کڕین مەکتەب. ئەوە بۆ بەرژەوەندی جەنابتە. دەستت خۆش بێ، زۆر مەمنونتین، زۆر مەمنونتین، زۆر مەمنونتین. داوای لێبوردن شەکەم، زۆر احتیزارتان لەکەم. فەرموو ئامانەت خوارد. دەستتان خۆش بێ، بە خۆتان واجبەکە. فەرموو گیانەکەم. چۆنی؟ چۆنی تۆ؟ باشی؟ باشی، سپاس دەکەم، مەمنونم. قسەی حەق خۆشە، ڕاست. ئێمە ئەمڕۆ تەوعیە دەرچوونە، غەرامەی کەس ناکەین. مرورت بینی قایش بەستی؟ بەڵێ. وایە؟ بۆ؟ تازە لە ماڵەوە دەرچوو. ها؟ تازە لە ماڵەوە دەرچوو. ئەگەر یعنی پێشوەختەی بەسی تۆ دایمەن یان دوانێ بەستی بووم لەبەرەوەی نیسانەکەم پێ بوو، جەرەسەکەی زۆر ئەزعاج بوو بۆیە. لەبەر جەرەسەکەی وەکتر نایبەستی؟ ئەی بەستم با. ئەزانی ئەوە سوودی بۆ تۆیە زیاتر؟ تەمان. هیوادارم دایم بیبەستی. ئینشاءڵڵا. سپاس دەکەم. مام حاجي. اهلا وسهلا، مرحبا. شلونك؟ الحمد لله. سايق تاكسي؟ نعم. عندك اجازه سوق؟ اي نعم. صار لك ايش قد سايق؟ والله 10 سنوات. ما تحس بنفسك عندك مخالفة مروريه؟ والله ان شاء الله ما عندي مخالفة مروريه. لا عاد هذا شو يسمونه هذا؟ والله هسه شو يسمونه؟ هسه طلعت من الفرع منها من البيت. يعني اللي يطلع من الفرع ما يشد حزام؟ المفروض يشد. المفروض يشد. اي والله. يلا شد الحزام. صار وتتدلل. انت سايق قديم اكيد مو؟ اي ما تشوف عندك معلومات وشايف حوادث لا سامح الله، من يصير حادث شو يصير هذا ينقذ حياتك. تمام؟ بس سيدي العزيز بالداخل ترى شوية. لا ما ايد هذا الكلام خلاص. صح. بالداخل والخارج نفس الشيء. انت ما مسرع، مقابلك مسرع، اذا صار حادث مروري هذا لا سمح الله راسك يطلع من الجام، فهذا الحزام يقيك. صح. توكل. السلام عليكم. شلوني؟ اهلا وسهلا. وخر ايدك من الحزام. هسه توك شديته، شفتك اني لحقت؟ لا والله ما لحقت، بس عاطل شو اسمه مثبتة؟ مكسور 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 مرخصك اعطيني اياه. مكسور. اسحبه اسحبه اعطيني اياه. زين، انت هسه من اجيت هذا مكسور، عبرت علي انا بس مرخصك. تمام عبرت علي. داخل مكسور. يعني عبرت علي انا باعتبار ما اعرف. مو اني شغله وقتية حبيبي عزيزي، هاي مصلحتك، هاي مصلحتك. اذا عبرت على المرور دوري مفرزه مرة مرتين، هذا تعرضت حادث مروري هذا ينقذ حياتك، تدري لو لا؟ أكيد. أنا ما أنغش، ما تقدر تغشني، أنا من بعيد شفتك. صح. اليوم إحنا ما راح نغرب، توعية مرورية، المفروض من عندك أنت تصلح هذا، مو أنا اللي أقول لك. فعلا صح. تستفاد من عند أنت. ماشي ممنون. بس تروح تصلحه. إن شاء الله إن شاء الله. يلا توكل. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. اكو مقولة يقول لك شفتك سمير. نعم. شفتك من شد الحزام. ليش ما شاد انت؟ والله دواميا بالحكمة وطلعت تاستلم السايد تمام. هسه انت بالشارع؟ اي والله بالشارع. المفروض لازم الحزام. تمام؟ نعم. هاي هسه شديت الحزام. اذا طلبه من عندك دوم تشد الحزام. بارك الله فيك. هاي لمصلحتك طبعا، هو تمام؟ حماية لنفسنا. توكل. بارك الله فيك. حياك الله. السلام عليكم. السلام عليكم. ما شاء الله كلها شاده حزام، شفتونا وشديتوا حزام. طبعا سيطرة من زمان. ادري سيطرة، ايش علي هسه؟ عندك اجازه سوق؟ عندي اجازه سوق. وين اجازتك؟ تمام. زين انت ليش بالسيطره تشد حزام؟ يعني هي شنو؟ بس بالطريق الخارجي غير هو الحزام لان تمشي سرعة وهاي. العاد هسه ليش شديته؟ السيطرة ما معناه حاسب، ما معناه داخل والخارج، المفروض تشد. تمام. هسه صاحبك شاد حزام بس مش شافنا نفس الحالة. نعم. المفروض حتى اللي ورا يشدون. تمام. هاي لمصلحتك. تمام. شباب هاي الحزام يقيكم لا سامح الله حادث مروري. نعم. ينقذ حياتكم. نعم. يلا توكلوا. حياك. شيشتان لەناو بازنەدا، لەناو مەفرەزەدا ئەو بەڕێزە بەم ڕۆژ نیوەڕۆیە زینۆنەکەی سە چۆن ئەگەر تەسویر ئەو زینۆنەم بۆ بکەی بزانە یاڵا ئەم توەکەل با بڕێم بۆ لای بزان بۆ زینۆنەکەی دا ئینسانوە وەکتر ئەڵێن زینۆن قەدەغە نەکراوە و یاخود مەجالی پێدراوە بەڵام زینۆن مەمنوعە. سەلام عەلەیکم. چۆنی؟ سەعات چەند ئێستا؟ 11:35 دقیقە. چەند؟ 11:35 دقیقە. نیوەڕۆیە وایە؟ بەڵێ. زینۆنەکەت لە چاوەدا تەئسیر لە چاوەکە باش ئەگەر ئەمە شەو بێت چۆن؟ بۆ خوا مامە جان مۆزەف من لە ڕێی خارجی ئیشەکەم ئیتر لەبەرەوە لایتەکەم ئەمە لایتی زۆر زەعیفە. باشە قسەیە جوانە لە ڕێی خارجی ئیشەکەی باشە ئەوەی کەوا بەرامبەرت بێت دایمەن ڕێی خارجی ئینارەی نییە. ڕاستە فەرموو. ئەوەی بەرامبەرت کە بێ لایتی داگیرسانوە کە تۆ ئەو زینۆنە بکەیتە ئیش ئەوەی بەرامبەرت یەکجا نابینێ. کاتی پێویست نەبێ دای ناگرسێنم. ئیسە دادگیرسان ئەوە هینە ئەمریکیە لەگەڵ لایت ئیشەکە هین لەگەڵ جێرە. باشە بۆ ئیسە کوژانتەوە کە هاتووە؟ نا چواریم داگرسان کە چواری داگرس زیێنە ئەکوژێتەوە. ئەوە قەیناکە ئەوە تۆ مخالفی ئەوە نابێ زینۆن بێ ئەوێ لایتەکەت زەر بێ. ئیجازە سەنوێکەتم دەرێ؟ خۆشەویستان بەڕێزان لە ناو شار بێ لە دەرەوەی شار بێ بە ڕۆژ بێ یاخود بە شەو بێت زینۆن قەدەغەیە بە هیچ شێوەیە ناکرێت بەکاری بێنی. ئەو بەڕێزانە خەڵکانێکن ئەڵێن ئەمریکی لایتی بەقەوەت نییە یاخود هەرچی حجێ بۆ خۆیان دۆزنەوە قبول نییە بە هیچ شێوەیە. و مەکە ئێمە وەکو پۆلیسی هاتوو ئیجرائاتت لەگەڵا بکەین ئۆتۆمبیلەکەت حجز بکرێ و سزا 200,000 دینار بدەیت. ئەبێ ئەو لایتانیش بگۆڕێت، ئەو لایتانە ئەگۆڕێت و ئیتلافیش ئەکرێت. دەست خۆش بێڵە سارەکە ڕاگرە لایتەکان لێ بکەوە. ئەوە زینۆن وەرمەنە، ئەوە لای زینۆنە فەرموو ئەوە لێمان کردەوە. بەڵام ئەم زینۆنانە جار وایە بەرامبەرت لایتەکەی بەقەوەت نییە یاخود خۆی کێشەی هەیە لە بینین یاخود دوور نابینێ ئەبێتە هۆی ڕووداوی هاتوچۆی بەرامبەرت. اینجا گوناحی کەس هەڵمەگرە ئەوانە بەکارمەهێنە. ئەڵە فۆسەمیر یاڵە بیر غەرامە دێ دۆزشە. لحقت تشد الحزام؟ اي والله بس قال لي اشر لي. اشر لك؟ اي والله قال لي اي والله بس ما اقدر والله هنا جماعة. جماعة؟ اي بس ما اقدر اشد الحزام. ما شاء الله هواي اكو ناس تحب السواق المخالفين. ايه خير وبركة، يلا شد الحزام. شديت؟ تدري شنو؟ العفو بس اريد انوه. نعم. مسوي عملية لو اشوفك بطني تقول لا تشد. ما تشوف ما تشوف. ايش اسوي الان؟ انا بس هذا ياذيني. هذا يحميك. هذا ياذيني مو هذا. هذا ياذيني. المفروض اشوفك بطني؟ لا ما يحتاج اصدقك، المفروض لا تسوق. تمام الله وياك توكل. لحقتي تشدين الحزام شفتك ما كنت شاده، ليش؟ مو راح تطلعين بالتلفزيون؟ لا ما تطلعين. لا جديات ما اريد. والله ما تطلعين، انا خذيها من عندي. ليش ما شديتي الحزام؟ انا اتضايق من جايبه يعني كرسي لي قدام، فدا اتضايق بالسياقه من هيك. ما عليهم بالعكس المفروض تشدين الحزام، هذا الحزام لا سامح الله تعرضت الحادث هذا راسك راح لا سامح الله اذا يضرب هذا تتاذين. يعني هذا ينقذ حياتك، المفروض تلتزمين. الحجية هم نفس الحاجة، حجية ماما شدي الحزام، يلا شدي الحزام هاي لمصلحتكم. اي تمام يلا. شلونك استاذ؟ شلون صحتك؟ الله يبارك فيك. ليش ما شاد حزام حجي؟ والله هسه صعدت من مكان قريب كلش. اي ما يخالف، من اتعدل حاليا بالشارع انت. صحيح. تمام؟ احسنت. يلا شد الحزام. شد الحزام هذا لمصلحتك طبعا. اشكرك جدا. حياك الله. اشكرك جدا. يلا توكل. وصلتي هنا وشديتي الحزام، انا شفتك، تمام؟ ليش مو تطلعين من البيت او من الدوام راسا تشدين؟ قبل شوية طلعت. هسه مو انا شفتك، ادري بس قبل شوية طلعت. ما يصير انت هسه بالشارع، المفروض تشدين الحزام، هاي لمصلحتك، تمام؟ يلا، نتمنى دائما تشدين الحزام. يلا. السلام عليكم. وعليكم السلام. شنو مخالفته؟ شنو هذا؟ سيدي شوف مو بكم هذه. السلام عليكم. وعليكم السلام سيدي. شلونك؟ الله يعزك. شنو هاي سيارتك؟ BM لو بيك اب؟ والله غراض انا مال البيت شلتها. ادري هسه شلون تشوف الورا، بس قول لي هاي لا مراية، هاي لان عندي مري. هاي المراية اللي بالنص ليش مخليها؟ والله الطريقة بعيد والكروه يعني. وين الحزام؟ ليش ما شد حزام؟ تو نزعتها هسه. زين هذا شنو مخليه هنا؟ عفوا سيدي. ها؟ اجازه ما عنده سيدي ايضا. اجازه ما عنده. اجازه سوق ما عنده. يعني شلون انت كنت هسه ذب الصمونه بعدين كنت صمونه هسه مو وقت. على حزام كنت طريق هنا هسه طلعت هسه. ادري شلون مخلي هذا على الصندوق؟ يعني ما يصير برزان بينران اگر وين فەرموو بەم شێوەیە باری کردووە ژوورەوە تەبعەن هەمووی بە هیچ شێوەیە ئاوێنەکەی ناوڕاست هیچ نابینێت. بەم شێوەیە ئێریشی بار کردووە، هەرچەند بەسیەتی بەڵام ئەمە سەرپێچێکی زۆر گەورەیە. ئەمە خوارەخواسە لە تاسەیەکدا بە خێرایی بەرز بکەوێت کێشێکی گەورە ناتەوە ڕووداوێکی هاتوچۆ. ها لێرەش تەسویریکە ئەم جلیکانانە چییە؟ های شنو جلیکانات؟ چ بی های جلیکانات؟ دقيقة هاي جليكان شبيه؟ حتى بالقاعية مخلي ادري والله ما عرفت هذا بيك اب لو BM. يلا ابو سيارتك قدام. شلوني؟ ماشي بس مو كردية. ما يخالف، شلون يصير؟ طفله هناك والله شو اسوي يوقع. اي ادري شلون يصير؟ بس لا يصوروني يوقع. ما يصير، نزلي جامع بس احكي وياك شلون يصير يا ماما؟ غير انت لو تخليه بالبيت لو تخليه واحد ما عندي احد والله. ما يصير ما يصير والله ما عندي احد. هذا لا سامح الله الطفل وقع من عندك او لزمتي brake، هذا راح ينكسر راسه يتاذى. صح تمام؟ والله ما عندي احد اخليه. عندك اجازه سوق انت؟ عندي بس بالبيت ما طلعت. طبقي سيارتك قدام بلا زحمة عليك. لا شاد حزام ومخالفات خير من الله. لا لا طبقي سيارتك قدام بلا زحمة عليك. جوردك سانه. تمام؟ تمام. تمام. نشيخ كل شيخ بغلا مثلا يعني يودن تشخان او دوامنا. تمام. المفروض بغلا تمام؟ تمام. نشي مو ساني لا سامح الله بالحال صلى الله بو قوي مزبر شي وصل. تمام. تمام؟ بس انا شي بغلا مثلا. يلا سنده بغلا. شۆفێری بەڕێز قایشی سەلامەتی تۆ سوودی لێ دەبینی. هیوادارم هەموو شۆفێرێک هەموو ئەو کەسانی کەوا لەگەڵ شۆفێر سەرەکەون قایشی سەلامەتی بەسم بۆ ئەوەی لە هەرچی ڕووداوێکی هاتوچۆدا بتان پارێزێ. هیوادارم هەمووتان پابەند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. لێرەدا دێنە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا دیدارێکی تر بەخواتان دەسپێرم. خواتان لەگەڵ.